مساي انت يفرحان نفسي انت يفرحان نفسي انت يسقان نفسي انت يسقان نفسي تغلو زغل كلو مساي تغلو زغل يفرحان نفسي انت يفرحان نفسي انت يسقان نفسي انت يسقان نفسي هللويا ቅዱስ እግዚአብሔር አምላኽና አዚና ነመስግነካ አለና ኣብ ዘመናት ኩሉ ከማኻ ዝበለ አምላኽ የለን ነቶም ዝጽበዩኻ ከምዝ ንስኻ ዝገበርካሎም ዝገብር አምላኽ ኣይተሰምዐን ኣብ እዝኑን ኣይተዘነየን ጎይታ ነኽብረካ አለና ኣብ መንጎና ሕያው ስለ ዝኾንካ ተመስገን በዚ መዛሙር ጌርካ ታንጸና ስለ ጸንሐካ ተመስገን ሕጂ ድማ ደገ ቃልካ ክፈተልና ብቃልካ እግዚአብሔር ምጽንናዕ ክኾነልና እንጽልይ አለና ሎሚ ምስጋር ክኾን እንጽልይ ኣለኹ መፍታሕ ክኾን እንጽልይ ኣለኹ ምትንሳእ ክኾን እንጽልይ ኣለኹ مسجار كخون يصلي له مخياد كخون يصلي له موسى كخون يصلي له فوس كخون يصلي له يسوع كريستوس غويتا حواتي املخنا الله امين اتزلخو زلخو زبل እግዚአብሔር ንሙሴ ይሎ اتزلخو ليخو ንበሎም ይሎ اتزلخو ይሉ እግዚአብሔር ይመስገን ሽሙ እግዚአብሔር اتزلخو እዩ ተማልሎ ሎምሎ ጽባሃሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክብርና አምላክ ይሁን ካብህሉ ነው ዝተላዕለ ሎሚ ሐዲሽ ነገር አሞንጎና ገብር ሎሚ ከምቲ ዘአተናየ አይን ወጽኒና አሜን በቃ ታዝ አመነት ነፍሲ ብርኽትያ ኢላ እግዚአብሔር ይመስገን ክብርና አምላክ ይሁን ሎሚ ናምነ ካይና ጎይታ አሞንጎና ተማላለስ ኩሉ ናይ ጸልማት ኃይል ተአስረ ይሁን ከም ኩሉ ፍቃድካ ከነብር ቃልካ ስለተዕጠቀና ተመስገን በወድኻ በኢየሱስ ስም አሜን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ كم يكنيكم حزب أملاخ يا እግዚአብሔር ይባርኩም አሞንጎም ህላው ክብረት ያሜን ከምቲ ቃል አምላኽ ዝብሎ አምድር ዘሎ ቅዱሳን ክብራት አሜን ክብራት ይኹም እግዚአብሔር ዘኽበረኩም ህዝቢ ስለዚህ ቃል እግዚአብሔርና ህሪ ካብ ዘመርና አንኬላይ ነው ጽና ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አዊና ንማላለስ ምክንያቱ ቃል ንሱ ስለዝኾነ እትያውን ሐዲሽን መንገድ ዝብል ናይ እግዚአብሔር ቃል በቀደማይ ዝራአናይ ንሁን ሙሉይና ክብርና አምላኽ ይሁን አምላኽና ሕያው አምላኽ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ስለዚህ መጽሐፍ ቅዱስና ክንሪኦ ኮለና ዮሐንስ ኢየሱስ ክርስቶስ ብዛዕባ ልደቱ ብዛዕባ መውላዱ ብዛዕባ ገለ አይዘከረልናን አይዘንቶልናን ንሱ ቀደም ዝነበረ አምላኽ ይሉ እግዚአብሔር ይመስገን ቃል በመጀመርታ ነበር ይሉ ተቃልካ አምላኽ ነበር ይሉ ቡ ሁሉ ሆነ በዘይ ቡ ዝሆነው አልሐደ የለን ይሉ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ስለዚህ ኢየሱስ ክርስቶስ ቀደም አምላኽ ይሉ አምላኽን ዘላለም አምላኽ ሓደ አምላኽና ነምልኽ ጋብ ሰለስተ አካላት ዝግለጽ አምላኽ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ እግዚአብሔር አቦ አምላኽ እግዚአብሔር ወልድ አምላኽ እግዚአብሔር መንፈስ ቅዱስ አምላኽ እግዚአብሔር ይመስገን አምላኽና ሓደን ሰለስተን ይኸውን ክብርና አምላኽ ይሁን ገለዮም ሓደ አምላኽ እዮም ዘምልኹ እንደገና ካታ አምላኽ ዘይሰምዕ ዘይሪ እቲ አምላኽና ንብሎ ግን እግዚአብሔር ይመስገን አምላኽ ክነሱ ሰብ ዝኾነ እቲ ሰማይን ምድርን ዝፈጠረ አምላኽ እግዚአብሔር ይመስገን እንታይ ኮይኑ ሰብ ኮይኑ እግዚአብሔር ይመስገን ሰብ ምዃን ነቲ ንስኻት ዝክሮ ሰብሲ እንታይ እዩ እቲ ንስኻት ሓሊሉ ወዲ ሰብ ከንታይ እዩ ካብ መላእኽቱ ቁሩብ ኣናኣስካዮ ኣኽሊል ክብርን ግርማን ካከለልካዮ ኢሉ እግዚአብሔር ይመስገን ሕጂ እግዚአብሔር ክዝክረና ሆሎ ንዓና ብዘገርም ምዝካር ይዘኪሩና እግዚአብሔር ይመስገን እና ኣብቲ ዕብራውያን ከም ዝረአናዮ አምላኽ ብዙሕ ሰዓን በብዙሕ መንገድን ቀደም በነቢያት ገይሩ ምስተዛረበ ይብለና ኣብዚ ዳሕራይ ዘመን ግን በቲ ወራስ ኩሉ ዝኾነ ቦኻ ዓለም ዝፈጠረ ወዱ ገይሩ እንታይ ገበረና ተዛረበና ይብል ኢየሱስ ክርስቶስ ጎይታይ
ቀደም ብነቢያት ይተዛሪቡ ቀደም ብዝተፈላለየ መንገዲ ይተዛሪቡ ሎሚ ግን ዝዛረበሉ ሓደ መንገዲ ሎ ንሱ ኸ ኢየሱስ ክርስቶስ እዩ ንሱ ብዘይክኡ ካልእ መንገዲ የለን እግዚአብሔር ይመስገን ብዘይክኡ ካልእ ምድሓን የለን ብዘይክኡ ካልእ ህይወት የለን ብዘይክኡ ካልእ በቃ የለን እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አነ መንገዲ አነ ህይወቴ አነ ኸአኒ እንታይ ይሉ በቃ ሐቅ ይሉ ብዘይካይ ሐቅ የለን ይሉ እግዚአብሔር ይመስገን ስለዚህ إذا أملاخ زيو نعاخاتكم أملاخ كوينكم زيهم بزيهم ديحنكم بو قال خدحنو لو تخلو من قدي ولا حدا يلن اندابل يزارب እግዚአብሔር ይመስገን نعينا خنقصلو كبرنا أملاخ يكون سلازي إذا أملاخ زي إلنا بقدماي تي سماين مدرن بحرن تفرات نباتاتهم زلو كله زفتر أملاخ بجرما بسلطان بحيلي مانمكم زيل ملائكة أملاك زسوجلو قدوس قدوس ندابلو أب أجارو زودكو نسو من أمانو كخون كله نارينا مش بقى سب كوينوس دعنا خا ملاجز كخون كله ملك عنه كابن زي بلو كخون كله مصر أنا إذا بهجنا تريت زي بلو كخون كله بعد سقاي بحمام لودي كم زخنا رينا نيرنا إجابة مسك أنا إذا قلت هذه نمنتهي حميمو نمنتهي تساقين تحرر لنا دوما سلي تساقي سلي ميتو سلي تواردو سلي خاني إذا كله نجار حليف برنسوس قلتها آمين يسوع كريستوس قلتها تمالن لو من نزل على من نسو هي وجزابري مسكن كبرنا أملاخ يخون سلزي نسو قبل علي لو يوحنس متمق حدا بمنفس قدوس زتقلت الله أملاخ مالته أملاخ أبوتاتنا مالته مستقلة صلوسي دمتي أبتي مدربة مزيوز نسخة من كم زخنتي بحوزة مقايفلت جن منفس كردوس انت جيرو قليت له اتي بماي اتي بحوم بمنفس كردوس نزت مقزي اتي منفس كردوس أبو وريدو كعلب كله تري لجابير مسكن شو نسخة انت كوينو مسرعيس نسو وديا أملاخي نسو جنش الأملاخي لجابير مسكن نسو مرعويل نسو العلكبل أنا خاتحت كبل يجب بحدا يوم كعبيم بحدا يوم عبيم بحدا يوم عبد خباب نيرو زمانهم الأخرى يقولوا كمان نمسبي زري نيرو تحرقن منفس قدوس عينه مسكفتلو اتبحون بمنفس قدوس نزات أمق نسيل وجزابيري مسكن شو عنتايلو أنا صراحة سأنوس كفتح زيكل أمونجو مالو جزابيري مسكن يسوع كريستوس قويتاي سلزي إذا قويتا زيو نعنا أنت جيرونا تبجينا كجمر كله بمنتاي إذا جمر لانيرنا بمقدس إذا جمر نعنا بمقدس نسو قابل علي نحن دما قابل علي خن ولد كن كلا لنا مالتي نكريموس زبال عبد معرف سلسة قبر هوريات بعدي يوحنس وانجيل نبي يسوع مسيح سنتايلو تأملاك مسؤول زخون أنت زي كوينو زي سخاقت قبرو زلقة تأمرات قبرو زخال إلا نلو قرب شرط زي غير كنا زي أسايتك علينا يلو بقى حسيت علىك أباخات زرق نجار علو أملاك مساق علو يلو سلزي بليتي مسي تحبي مسي ممهر يهودي بزح فلت نجاري جن أب يسوع زرقايو نجار علو جن انت يلو زي أنا زخود زلقو من جدي قبل على بمولادي زخوني له داقم انت زي توليدك من قست أملاك كتريا أي تخيلني قايلو إجابة مسكن كم أنا قبل على زخون كون سخاء قبل علي أنت هتجبر كتكلالك خد ولد كتكلالك بمولادي زجمر إجابة مسكن يسوع كريستوس قويتاي سلزي نابتهم ناتو مسأتهم ناتو أي تقبلون نتهم تقبلوا وزبلوا مولهم جن ولد أملاك كهون انت هبوا مبلنا سلط أنا هبوا مبلنا نساتهم كا كاب أملاك مبر كفقات السجا ويدما كاب سبعي انت هيجبرون أي تولدون يبلنا تقال السجا خونا يبلنا مو سجان حق المليوها أبانا حدر يبلنا يسوع كريستوس قويتاي سلزي كمولادي زجمر مستولدنا انت هيجبرنا ينصحنا مالتي يسوع كريستوس كم بخري نبز مدرزي نتو بخري نبزي عالم كأتوه خلصي سجا دال خلين برمسواتي هيدا خان يبل كلهم ملأخت أملاك أنت هيجبروا ليلو يسجدوا له إجابة مسكن يسوع كريستوس نبز مدرسة سمعت أخلص إتيهم ملأخت أملاك بملهم تجيروا ملي بلنا سجدوا ملي بالإجابة مسكن كبرنا أملاك يكون كربن عتانن كم ذهبوا نري إجابة مسكن نخالو تجنا يسجدوا لهم عدينا قدس دينجل مريم أو نيرا جنا يسجدوا لنا إجابة مسكن نمريم سجدت أي جباني آمين ده
نسب سجدت أيقباني نفطور سجدت أيقباني إجابير نبعلوكو كنا إجابير كبرنا أملاك يكون لو مكو تحواوي سيو أنا بايزوي تبمدحان ولا بمتى يتردين مسيلكم قويتا نبقويتا زمس أخلا من قدخ نقرأكم زي بنتكوستال زبال أمنت بأبون بودن منفس قدسن حدا أملاك كم ذا أمنو مسفلتكم بسلاسي كم ذا أمنو مسفلتكم شعي وشت يتردي يسوع كريستوس قويتا أبتا أنا زعبه الله بحقوي كشين دم كش مانجوس بروخ سبعة من يرم يمزولو يسوع كريستوس قويتا حجي نيرا مصحف منفت أركات بحال مصحف نيرا يجي منفت أركا سلاسي بمن تأمن بسلاسي خندم حري يخونو سلستي يخون يسوع كريستوس قويتا كم زي غير سنة حري يخونو سلستي يخون غبرنا أملاك يخون بمن تاي بشم بأكل بسلطان نو بشم بجبري بأكل سلسلة يخونو بسلطان ببهاري بملكوت كحادي يخونو يبل انتهي كشموم بمداي كحادي يخونو بمداي كسلسلة يخونو سلسلة يخونو لو بشم بأكل بجبري بسلطان ببهاري بملكوت كحادي أبوها ولدي أي عبناين إسني ولدي كاب أبو أي عبناين إسني منفس قدس كاب أبو أي عبناين إسني يسوع كريستوس قويتاي بفوت أي عبن أي إسني كبرنا أملاك يكون that's why كوي هجي تي معر أملاك سي كم منزع سعير أيونيلو ملك باري وسيدو ستحت بلي بلنا إجابير مسكن هجي تحتي لون أنا غد إحنا نقوله نسو سماين مدرن زفتر أملاك كبرنا أملاك يكون سلازي نتبخر نابز مدر خمس أخلو سي ملاك تأملاك نتاي قبرلو سي يسقدولو بزعبا ودخ بالكلوجن أتأملاك يزبل زفان كان نزل العالم زنينا هاللويا زنج منجست خاخا زنجي كنانا صدق فتخيلو عمس أخا صلا أخا إلومو شو إجابير أملاك خاب سيتا حقوس كباك كبرنا أملاك يكون نتحوتات كبسروم كبيني إما منفس إجابير قبل عليه حجي تحوتات انت اللغم ندخاتات كأنت يقبرو ميلو كبسروم وانجيل كنقرو ميلو بسرات كنقرو ميلو إجابير مسكن حجي قويتا يسوع كريستوس بقبات يمسي بسلطان يمسي كالعلنا يمسي إجابير مسكن كتنسانا يمسي خبرنا أملاك يكون لومي بسفل علي نقر ندحر راخير كأزي يسوع زي قالو كبرنا أملاك يكون نسو عيموتني زي العالم ما هو يزنبر أملاكي كبرنا أملاك يكون سلازي نتو بخوري نابز مدرسو خمس أخلو انت هيزبل سقا عدالك اللي ينبر مسواتي سايد الله خاني بل بس حرر مسواتن سلازي حتى أزقرب زنبر وكل نجار كأبوه باهي بلكاني له جابري مسكن سلازي إذا قوي تازي نبعلو مسواته خينو أبكن دانا عندك كون كلنا نريه بقى مسواتك كون كله ويدما أبكن دانا كورس كله بتي نسو زقدسلنا حدشن هي ومن قدري كلاتنا خاني نبت مقدس متاو كيلنا جابري مسكن كبرنا أملاك يكون سلازي إذا قوي تازي فلي قوي تاي كم زمرنا كاب 10,000 يبلص كاب آلاف ورق مبرون يبلص نسو لعل كله يجابري مسكن كمولاد يزجمر كم توليدنا قبل علي بخوري فطرته متانكن كوني لي خم بحدش بقال حق يزولدنا يلو يعقوب 11 شو ما تزارب كله بقال حق خم بحدش انت غيرنا وليدنا ويك اب هياون نزل عالم بزنبر كاب زي طف زري كاب قال املاك امبر كاب طف زري ايكونكم كم بحدش استولدكم بيلي كم بحدش وليدو يزجمركا غويتا كبرنا املاك يكون وي دما ابت بيتروس حدا اندحرارينا تي زي ركس زي صملو نزل عالم زنبر رستي اب سماي تداليلنا زولو يبلمو بناي ود يسوع كريستوس تنساي كموتات كم بحدش زولدنا كم بحدش زولدنا كم بحدش مستولد كان اسخا حدش فطرت تقول يسوع كريستوس غويتاي ات بكريستوس يسوع زولو نسو انتي حدش فطرتي كبرنا أملاك يكون سلازي زي حدش هوتي بكامو ndegana ድማ بمحرته بمحصاب حدش لدتون بمعدال منفس قدسنا حديثو بقى نزل عالم ناتو يقبرك عبيتو يمبرك እግዚአብሔር نسو خم بخرو نحنا ድማ كمولود እግዚአብሔር ይመስገን نعملاك ورسو نكريستوس كانتاي مورسو يسوع كريستوس غويتاي لقواس كصحف كله كانتاي له يسوع كريستوس ፍጹም አምላክ ይለው ወድ ሰብ ይለው እግዚአብሔር ይመስገን ወድ ሰብ ይሉ እንታይ ገይሩ ደምዲሙ ምክንያቱ ፍጹም ሰብ ካኸም ዝኾነ
ፍጹም ኣምላኽ ከም ዝኾነ ፍጹም ሰብካ ከም ዝኾነ ወላ ምስተሰእሲ ሉቃስ ግን ዝግበልና ከሎ ዓጽምን ስጋንስ የብሉን ኢሉ ምስተሰእስ በሊዑ ሰትዩ ምስተሰእስ ከምኡ ኢና ክንከውን እግዚአብሔር ይመስገን ከምቲ ሰማያዊ ስጋ ዘሎ ምድራዊ ስጋ ካሉ ከምቲ ናይ ዕዋፍ ስጋ ንበይኑ ናይ ዓሳ ስጋ ከምኡ ኻኒ ካልእ ስጋ ኣሎ እግዚአብሔር ይመስገን ክዳልወልና ካብ ስጋ ይንወፅን ኢና ወላ ብመወዳእታ ማለት እዩ እቲ ስጋ ዝበሃል ክልወጥ እቲ ናይ ውርደት ስጋና ከዓ ነዚ ክቡር ስጉእ መታን ክመስል እንታይ ገብረ ክልውጦ እዩ ዝብል እምበር ካልእ ነገር ክንከውን ኣይንኽእል ኢና ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ከምዚ ሳይንሳውያን ካብ ብህበይ ገለመለ ቀስ እንዳበለ ግራጁዋሊት ሰብስ እንታይ ኮይኑ ዓብዩ ዳሓር ገለ ገለ ዝበሃል ነገር አለ ከምዚ ዓቢናስ ናብ መልእኽቲ ናብ መለኮት ናብ ኣምላኽ ናብ ገለ ኣይንወጥን ኢና ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ንሓቂ ብፍቕሪ እንዳሰዓብና ናብ ትርእሲ ዝኾነ ክርስቶስ እንታይ ንግበር ንዕበይ ኢሉ እግዚአብሔር ይመስገን ንዕበል ናብ ክርስቶስ ኢና ንዓቢ እግዚአብሔር ይመስገን ስለዚ ክብርና ኣምላኽ ይኹን ብዛዕባ እቲ መጋረጃ እንድሕር ራሪእና ኣብ ማቴዎስ 27:51 ዘሎ ቃል ክንሪኢና ቃል ኣምላኽ እንዳንበብና መታን ክንከይድ ኩላትና ብኡ ክስታይ ክንገብር ኢና እግዚአብሔር ይመስገን ኣውፂሙ ላይ ያለው እግዚአብሔር ይባርኩም እነሆ መጋረጃ ቤተ መቅደስ ድማ ካብ ላዕሊ ክሳብ ታሕቲ ኣብ ክልተ ተተርተረ ምድሪ አንቀጥቀጠት ኣኻውሕ ድማ ተጨዱ ደጊምና ንኺድ ንታሕቲ ንውረድ 52 መቃብራት እውን ተኸፍቱ ብዙሓት ደቂሶም ዝነበሩ ስጋ ቅዱሳን ድማ እንታይ ገበሩ ተንስኡ ይብል እግዚአብሔር ይመስገን ስለዚ ኢየሱስ ክርስቶስ ንሙታን ዝቅስቅስ ኣምላኽ እዩ ኣሜን ዶ ንሙታን እንታይ ዝገብር ዝቅስቅስ ኣምላኽ እዩ ኣብ ዮሐንስ ወንጌል ሙታን ድምፂ ወዲ ኣምላኽ ሰምዑላ ሰዓት ክትመጽያ ንሳኻ ሕጃ ኢሉ ዝሰምዑ ዘበሉ ከዓኒ ህያውን ክኾኑ እዮም ይብል ናይ እግዚአብሔር ቃል ክብርና ኣምላኽ ይኹን ሕጂ ፈላልዩ ዝዛረቦም ኣብ ምድሪ ዘለው ሙታን ይብል እንደገና ድማ ኣብ መቃብር ዘለው ይብል ክብርና ኣምላኽ ይኹን ሰለስተ ዓይነት ሞት እዩ ዘሎ መቸም ኣዳምን ሔዋንን ካብቲ ገረብ ዝበልዕሉ መዓልቲ መይቶም እዮም ካብቲ ሞት ከውፃና ኢኻ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እንታይ ገይሩ መጽዩ ማለት እዩ ስለዚ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ብሞቱ ህይወት ክህብ ከሎ ናብቲ ሲኦል ድማ ወሪዱ ኣብኡ ብስራት ከም ዘበሰሮም እሞኒ ብዙሓት ሙታት እንታይ ከም ዝገበሩ እዩ ዝነግረና ከም ዝተንሱ ይነግረና እግዚአብሔር ይመስገን ምክንያቱ ነታ ተስፋ ይረኸብዋን ብማዕዶ ተሳሊሞም ክብል ከሎ ዘዝሞቱ ኩላቶም ናብዮም ዝኸዱ ነይሮም በዓል አብርሃም በዓል ሙሴ ኣብ ኮይኖም እዮም ጽበዩ ነይሮም ኢየሱስ ጽበይዎ ነይሮም ማለት እዩ ኣብ ሉቃስ ምዕራፍ 1 ዘካርያስ ዝበሃል ሰብኣይ ኣሎ ብጣዕሚ ኣነ ዝፈትዎ ሰብኣይ እዩ መጀመርያ ስብከተ ኣብዚ ቅድሚ 5-6 ዓመት ሰቢኸ ነይረ እና ንኢየሱስ ክርስቶስ ምስራይ እቲ ምድሓን ኣሕዛብ ንህዝቢ እስራኤል ካኒ ክብረት ዝኾነ ነፍሰይ ሪኣት እያ ምክንያቱ መንፈስ ቅዱስ ነይርዎ ምጽናዕ እስራኤል ጽብብ ነበረ ሰብኣይ ሲኦል ኣይትወርድን ኢኻ ኢልዎ በቃ ክትሪኦ ኢኻ ንኢየሱስ ክርስቶስ ነቲ መድሓኒ ከይረኣኻዮሲ ሞት ዝበሃል ኣይትጥዕምን ኢኻ ኢልዎ ክብርና ኣምላኽ ይኹን እዚ ተስፋ እዚ ነይርዎ እና ንኢየሱስ ክርስቶስ ምስራይ ስሑቕ ፋቢሉስ እዚ ናይ ዘላለም ህይወት እዩ እዚ ህያው ኢሉ እግዚአብሔር እዚ መድሓኒ ኢሉ እግዚአብሔር ይመስገን ሕፃን ከሎ ከምዚ ሕፃን ከሎሲ ንሱ ናይ ዘላለም ህይወት ንህዝቢ እስራኤል ክብረት ኢሉ እግዚአብሔር ይመስገን ክብርና ኣምላኽ ይኹን እና እዚ ጎይታ እዚ ነቶም ኣብ ሲኦል ዝነበሩ ብምሎም ቅድሚ ኢየሱስ ክርስቶስ መምፁ ዝሞቱ ብማያሂ ዝጠፍኡ ይኹኑ ገለ ይኹኑ እግዚአብሔር ምሕረት እግዚአብሔር ይመስገን ከይዱስ ንብምሎም ወንጌል ሰብክ ኣሎ ካብኡ ኻንስ መቃብራት ከም ተጨረዱ ሞኒ ብዙሓት መይቶም ከም ዝነበሩ ካበይ ካብቲ ደቂሶምሉ ዝነበሩ ኣተንሲስ ናበይ ገይርዎም ናብ ህይወት ኣግዒዝዎም እግዚአብሔር ይመስገን ኣስጊርዎም ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ ኢየሱስ ክርስቶስ መይቲ ክብሉ ከለዉ እቶም መቃብር ዝሕሉ ዝነበሩ ማሕተም ዝገበሩ መይቲ ክብሉ ከለውስ ንሱ ግን እንታይ ዝገብር ነይሩ ህይወት ይዝህብ ነይሩ ብዙሓት የተንስእ ነይሩ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ሎሚ ንዝሞተ ነገር ከተንስእ እግዚአብሔር ይኽእል ሎሚ ተስፋ ዝቀረጽካሉ ነገር እግዚአብሔር ከተንስኦ ይኽእል እግዚአብሔር ይመስገን ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ ንዓና ድማ ካብኡ ዝጅምርና ኣብ ኤፌሶን ቃል ኣምላኽ ክንሪኢና ምዕራፍ 2
قال እግዚአብሔር ولا ابتيا اب معرف كلت ابراويان كزارب كلوس نتات مص عالم سي اب تحتي ملائكت سنتاي غبران يبلنا هيغزاني يبلنا تات زازل زنبرت عالم وي دما زازل عالم حجي بملائكت يا تغزا ملائكت يمزغزوا معناتي مخنياتو ابتي افسون معرف كلت كزاربنا كلو اندحر راوصينا وي دما انا كوصي كابزي غزي متان كستاي كنغبر افسون معرف كلتا حراي نسخاتكم قدم كم نبرت زعلم زيا كم تحجي منفسو عبتم دق زي مئزاز زغبر زولا حلقه سلطان اير زتمالالسكم ببدلكم باسفساكم موتان نبركم نعاقاتكم هيوان غبركم يبل يسوع كريستوس غويتاي نعاقاتكم تاي غبركم هيوان غبركم انت ياكم غنيركم يبلنا عب تحت سلطان اير عب منافس كي نتي نحنا كلاتنا عند بلغ الزارب كله انت يزبل كابزكم بو باغزابير يمسكن نحنا كلاتنا انتي ناي سغانا حساباتن دليتن እና ገበርና ቀደም بتمني سغانا مساتاتهم ننبر نبرنا كماتاتهم كمتم خالوتهم ببحرنا دق قطع نبرنا يلو غنا بمحرت هبتم زخنا املاخ منتتا بازف قرنا عباي فقرو نانا ببدلنا موتان كلناس مسكرسوس اتنسانا بصقايكم دحنكم بصقايكم زدحنكم مسؤنا تنسانا ابت زمص زمانات بهياونتو نتبلص حبت تصقو بكريستوس يسوس اباتاتنا منت كريري اب سمايات بكريستوس مسؤ اقمطنا يسوس كريستوس غويتاي سلازي اب يسوس كريستوس اتنسيناي እንደገና ከአብ ሰማያት مسؤون ታገሩናይ አቀምጥና እግዚአብሔር ይመስገን ሜትኩም ይሁም ታህይወትኩም ከአምስ ክርስቶስ አብ ሰማያት مسؤስ ተሰውይራላ ይብላ ሒዙናይ አቱ በቲ ብስጉ ዝቀደሰልና መጋረጃ ስናብት መቅደስ አቲናይና ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክብርና አምላክ ይሁን ሕጂ ኢየሱስ ክርስቶስ ክዛረብ ኮሎ በቲናይ ዕብራውያን ጻሐፎ ዛረብ ኮሎ ሙሴ ከምባሪያ አብት ቤት ኡሙን ዝነበረ ይሉ ኢየሱስ ክርስቶስ ግን كم ولد يلو እግዚአብሔር ይመስገን ተስፋናን ትናይ መወዳታትም ከሕተና አጽንዒና እንተ ሓዝናስ ንሕና ኻኒ ቤቱ ኢና ይሉ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ከአብቲ አባና እንታይ ይኸውን ከም ካህን ይኸውን ክብርና አምላክ ይሁን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ንሕና ቤት መቅደስ አምላክ ንኸውን ንሱ ኻኒ ናትና ሊቀ ካህን ይኸውን እግዚአብሔር ይመስገን እሱ ጠበቃ ይኸውን ኩሉ ጊዜ ይሕልወና ኩሉ ጊዜ ይረዳና ኩሉ ጊዜ ይናገፈና ክብርና አምላክ ይሁን كم بلين عينو يتنقلنا እግዚአብሔር ይመስገን ዋጋ ከፊልልናይ ክብርና አምላክ ይሁን احواتنا بتعمين تنقوقات ፍላይ ዚ አብዝታተን ዝገብሮ ወገለ አብዝታተን ዝገብሮ አብ ክቡር ነገርን ዘቆምጦ ምሽ ሐቀ አብ ጽቡቅ ቦታ ተጠንቂቀን ገለ እግዚአብሔር ይመስገን አምላክ ዳ ክንደይ እቲ ብደሙ ዘዓደገካ አምላክ አይ ካድገካኔ ዕሽሽ ከቶ አይ ክብለካኔ ዝበለ እግዚአብሔር ክሳብ ክንደይ አዝዩ ዘይጥንቀቀልካ እግዚአብሔር ይመስገን ክብርና አምላክ ይሁን አምላክና ዓሻ ይኮነን አሜን ከምዚ ወሊዱ ዝድርባ አምላክ አይኮነን ዝጥንጥን አምላክ አይኮነን ዝሐድግ አምላክ አይኮነን ዘልዕላ አምላክ እዩ ዝድግፍ አምላክ እዩ ዝድንግጽ አምላክ እዩ ዝርሕርሕ አምላክ እግዚአብሔር ይመስገን ዘተንሳ አምላክ እዩ ክብርና አምላክ ይሁን እና ዛ አምላክ እዚ ሕያዋይ እግዚአብሔር ይመስገን ስለዚ ወለደና ብደሙ ስቂሉ አይሐድገናኒ በቃ كل جزء جن كردانا كخلاله تتصفى ذهبنا أملاخ أموني آمين سلزي أمونتو تصفى ناس نعنا ما حزقن يدلنا خبرنا أملاخ يخون خبرنا جزابير يخون سلزي مسؤ أبسمايات نتاجرنا يا غميتنا جزابير مسكن هيوتنا أبسمايات يزلا مسؤ تسوير على جزابير مسكن لو مولود أملاخنا أنتي كم نمثل جنا ينفلت إننا نسوم الزجلت نوعها من نمثل كم فلت إنا يلو جزابير مسكن إذا تصفى زلاتو زبله كله خان تاي جبر كم تنسو نصوف زخنا رأسو ينص يلو جزابير مسكن رأسنا عندنا صحنا ينان مالالس أملاخنا نصوف أملاخي بزيك قدسنا نجزابير كريو زخل أملاخ هي باسب ولا حدا يلا نجزابير مسكن سلازي نقدسنا نسلامن مس كل سب تاي جبروان صعبون كبرنا أملاخ يخون نقدسنا نسلامن مس كل سب كن صعبن يجبانا እግዚአብሔር ይመስገን ክብርና አምላክ ይሁን ስለዚህ ኢየሱስ ክርስቶስ ንሱ ከምዚ ገይሩ ካበድሓነና ካባና ጽበይ ነገር ድማ አለው እግዚአብሔር ይመስገን ክብርና አምላክ ይሁን
عدالنا اسكنبل كلاتنا عدالنا ناي منتي عدالنا مسيلكم ناي فقري تفقير كايخا على عيلو كاي دنجيصل كاي اتنسي كاي حسيبو كاي እግዚአብሔር ይመስገን አይግባአና ነርጎ እቲ ቆይታ ዝሞት ናተይ ሞት ኣብ ክንዳይ ንሱ ሓሊፉለይ ባጃ ኮይኑና ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ስለዚህ ናይ ፍቅር ዕዳለና እግዚአብሔር ይመስገን ቆሮንቶሳውያን እቲዮም ናይ ቆሮንቶስ ሰባት ببزح مكففال ببزح باسي ببزح بقى انا ناي باولوسي ابولوسي دغنا ناي كريستوسي ناي كيفاي دابولو كفالال يخلو نيروم كا منفساو بتات نيروم بزح ነገር نيروم ገለ كم قلعو كم سغاويان بر كم منفساويان كمخروكم سي اي كلني እንዳበለ ይዛርቦሞ دحر نتي زنبرو منفساو ነገር ድማ قرب كمزي زنفحم كوين يسمعنا ناي كريو كلكم مالتي إلو ما بتموداتا زحيش منجد خريكم إلو زبلت منجد له إلو جابيري مسكن بزعبات منفسه وفلتات جن وهبتات جنا بزي فلتات كتكونوا عيفوتوني مسبلة أبتي معرف 10 جن انتايبل بفقري بدمتي سبن ملاقتن انتزارب كل أمنتك أنت زهلوني النفسين من داد حليفة أنت زهب بسوح تأمرت أنت أمرات تزقبر أخرانات كساب زقعز أمنت تزهلوني فقريقا أنت زي بالله كنتيل يسوس كريستوس قويتاي سلازي أبتيميتيوس معرف حدا قصر حموشت انتايبل اتامدم دم تاتزازقنا فقري كاب نصوح لبي كاب سنة يحلنا يبل كاب لقم زي بالله خاني أمنتي هاي بالإجابير مسكن كبرنا أملاخ يكون سلازي إجابير أملاخنا كم تنسو فقر زغنا نحن خاني فقرات كنكون يدلي يسوع كريستوس قويتاي فقرات كنكون يدلي عبتي عرسي يكون نابو خير استاي كي غبركم تي منقدي ناي فقري تي زحيش منقدي لوزلو أو سلسة نجار قميتلو أمنت تسفى دجنا دم فقري إلو أمنت تي كاب إجابير نا إجابير برخت بملو نقبله قدام أي مسارحي بزي أمنت من نجار كان جبرين خلينا بأمنتنا مدحن نرك من إجابير مس أمننا ويدما أمنت نتي كاب إجابير نقبل نا إجابير برخت نقبله حدا مسارحي إجابير مسكن تسفى دما بتسفى ينادي هنا جنا دما مدحن الناس يتفصمن مدحن سجانا عند تصبنا خايب لنا نجابير كان بتسفى أنت ينجبر لنا نقص لنا ويدما نتصبي لنا يبلنا نجابير مسكن جيتي ناي مدحنا تسفى ويدما نتي بمسعات يسوع كريستوس زقلت أنا نجابير تسفى أنت يجبروا نعو تصبي يبلنا نجابير كان سلزي اتزحش من قدي يلو خجلس كله بزي فقري نعم الله كان اسمره خمزين خلينا نزارب لو ما عندي مورز زارب له الى عب لبيز له زي حسبكو انتي فقري كمزي عقال يلوا لو وها يلوا ناتاي تدلنا يلو مش ده ناتاي تدلنا سلازي كمتي نحنا زتفقرنا نحنا خاني كمو بفقر خنمالالس بفقر خانت كنجبر فقر شرك كنجبر كنكلالنا እግዚአብሔር ካባና ዝደልስ እዚዩ ማለት እና አብነት ንበል አባናስ ጸጋ አምላኽ ዘይተቀበለ ወላ ሓደ ሰብ የለን ዘይጠቅም አካል አብዚ ወላ ሓደ የለን ክብርና አምላኽ ይኹን ስለዚህ ሁላትና ንጠቅም ከም ዝኾንና ፈሊጥና ኣብቲ ቤት አምላኽ ከም ጠቀምቲ ሰባት እንበር ከምዚ تحدى خف تحدى تصبي بقى داويت كم زي جبر أستير كم زي جبرت قال كم زي جبر زي كون غنى بزل الناس أنا انتاي كجبر كخل علني عملاق بقول لك عايز أوعيك نفسك نقول لك عايز أجهي بكالو بقول لك عايز تصرح له جابيري مسكن سلزي فقري ملاش كتف كتكلم لك جابيري مسكن يسوع كريستوس قويتاي بفقرك تقلص كتكلم لك علم من تاي زبل بفقركم كتلاليكم يعلم كويتا يسوع كريستوس علم بمتاي كتفلطكم يا
ማለት ከምዚ ብዙሓት ኣጋንንት ውጭ ተብሉ ተኾንኩም ወይ ድማ ብዙሕ ትምህርትን ተኣምራትን ተገይርኩም ኣይበለን ትፈቕሩ እንተኾንኩም ትጋዛዙ እንተኾንኩም ትከባበሩ እንተኾንኩም ንሓደ ሓድኩም በቃ ፍቅር እንተሃልያትኩም ዓለም ደቂ መዝሙረይ ምዃንኩም በዚ ከተላለየኩም ያሉ እግዚአብሔር ይመስገን። ስለዚ ሓንቲ ትእዛዝ ሓድገልኩም ኣለኹ ኢሉ ጎይታ ንሓደ ሓድኩም እንታይ ግበሩ ተፋቐሩ። ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ። ከምቲ ኣብ ሮሜ 3 13 ማለት እዩ። ኣብ ሮሜ 13 ቁጥሪ 8 እንታይ ዝብል ኣሎ? እቲ ናሓዊ ዘፍቅሮ ንብሙሉእ ሕጊ እንታይ ገይርዎ እዩ ፈጺምዎ እሞ ብዘይካ ፍቅርስ ዕዳ ኣይሃለኹም። ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ። ሎሚ ዕዳ ናይ ክሬዲት ካርድ ማዓት እዩ ዘለና ምስ ማዓት በቃ ክሬዲት ካርድ ገለመለ ባይዘወይ ብመጠን ነበሩ ሕዋተይ ብመጠን ነበር ኣነ ዝናብራ ክንከይዲና ኢየሱስ ክመጽእ ሕጂ ትግዜ ኣኺሊ ናይ ባሓቂ ዝብለኩም ዘለኹ ሕጂ ገዛና እንተ መጽእኹም መቸም ምስ ገኒ ብዙሕ ክርክር ዘለና ከምዚ ፓስተር ኣነ ብጣዕሚ ዝባርኸኒ ብጣዕሚ ዝባርኸኒ እግዚአብሔር ይመስገን እና ሓደ ግዜ እንታይ ኢሎሞስ ኣብዚ መንጎና ነይሩ ብዛዕባ ቋንቋ እንታይ ክትፈልጥ ምስ ፈተኻ ምስ በሎስ ቋንቋ ናይ ህይወት ክርዳእንስ ደስ መበለኒ ኢሉ እግዚአብሔር ይመስገን 3 ዓመት በሓንሳብ ነይሮምሲ ከምኡ ኮይ ሓደ ግዜ እቲ ቋንቋ ክስታይስ ይገብረናይ ሕጂ ገሌና ከምዚ ብክሬዲት ጌርና ጉዳያትና እንተዘይመሊእናዮ እንተዘይሲሒብና በቃ ደስ ዝብለና ማዓት እዩ። ዓለምነት ኣብ ዓለም ዘሎን ኣይትፍተው እዩ ዝብልና እግዚአብሔር ቃል። እቲ ኣብ ዓለም ዘሎ ፍትወት ዕንቲ ንብረት ትዕቢትን ኮንቲሉ እግዚአብሔር ይመስገን ይሕዋተይ። ምክንያቱ ዕዳ የጎብጠካ ዕዳ ብጣዕሚ እንታይ ዝገብረካ የጎብጠካይ ቅንዕ ክትብል ኣይገብረካኒ ኣምላኸ ካነ ዕዳና ኸፊሉ ወይ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ። ስለዚ ከምዚ ዕዳ እንዳኸፈልካ ከምዚ ኣብቲ ገዛኻ ገለ ነገራት ሓንጀመንጂ ካብ ትመልእ ዕዳ ዘይብልካ ኮይንካ ኣብቶም ኮበት ክትድቅስ ደስ ይብለኒ። ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ። ክብርና ኣምላኽ ይኹን። መቸም ኣነ ከምዚ ፍርቂ እንዲ ዓበይ ኣብ ዓድና ኣብ ገጠር ኣስመራ ተወሊደ ድሕሪኡ ኣብ ዓድና ኣብ ዓድኻ ንገለ ማእሲ ዝበሃል ደቂሳ ማእሲ ሕጂ ጥራይካ ካትድቅስ ክዳንካ ቁማል ስለ ዝገብር ገለ መለ ጥራይካ ካትድቅስ ሕጂ ቁሪ ኢኻ ተኸባቢና ቁሪ ስለ ዝኾነ ነታ ማእሲ ክትለግባ ተኸቦርታ ካን ስለ ዝውሕደካ ተኸቦርታ እንታይ ኢኻ ትኸውን መሲልካ እታ ኸቦርታ ትሰሓሓብ ኢኻ 3 ወይ 2 እንድሕር ኣብ ሓንቲ ደቂስካ ሃሊኻ ሕጂ ነታ ማእሲ ክትለግባ ክትክእል ኣለካ ማለት ሕጂ በዚ ክትለግባ ከለኻ ቁርያ በቃ ብጣዕሚ እያ ተሕመካ ማለት እዩ። ሕጂ ነታ ማእሲ ክትለግባ ዘሎ በቃ ነቲ ክስታይ ኢኻ ትገብረላ ከምዚ መንፀፍ ትገብረላ እሞ ድሕሪኡ ቀስ እንዳበልካ ተለግባ ድሕሪኡ በቃ እቲ ሙቆት ነብስኻ ስለ ዝፈጥር እንዳሞቆ ይኸይድ ማለት እዩ። ነብሲ ወከፍና መቸም ኣብ ዘለና ሓሊፍና ኢና ብኡ መቸም ኣብ ቤተ መንግስቲ ተወልደ የለና ኣብዚ ሓቂ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ። ብስደትካ ስለ ዝመፃና ኣብ ካርቱም ኣብ ሱዳን ኣብ ኢትዮጵያ ኣብ ዝተፈላለዩ ነገር ኣብ መሸማዕ ዘይደቀሰ ስመን ኣሎ ወላ እቲ ናይ ኣስመራ ኮቲ እቲ ጥዑይ ናብራ ዘሎ ዝበሃል እኮ ኣብ 4 ሲ ክንደይ ስድራ እዩ ዝዕብቡ 12 ቆልዑት ገለመለ ወይ 10 ቆልዑት ሰብኣይን ሰበይትን 10 ስድራ ኣብ ሓንቲ 4 ገዛ ኣብኡ ዝነብር እቲ ሓርጭ ከተውፅእ ከላታ ሰበይቲ ክትለውስ ገለመለ ካበያቶም ጽኦም ብጣዕሚ መከራ ይኩ በቃ ኣዝዩ ጭንቂ ኣብዚ ራ እንታ ኮይና ኢና ሕጂ ብክሬዲት ጎቢጥና ካብ ቤት እግዚአብሔር እንጠፍ ዘለና ከም ተራ ማለት ቅልል ዝበለ ህይወት ክንነብር ክንክል ኣለና። ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ። ኣምላኽና ሓራይ ገይሩና ኣሜን ናፃ ገይሩና ፈቲሕና እግዚአብሔር ይመስገን። እቲ ዝልቃሓኻ ባርያ ናይቲ ዘለቁሕ እዩ ባይዘው እዞም ስማርት እንዲም ስማርት ኢናፍዮም ኩሎም ኣብዚ ኣባና እዮም ኣብቲ ክሬዲት እዮም ዝነብሩ ዞም ዓዲ ሕጂ ንስኻ ክትሽምጥጥ ንሳቶም ከኣኒ
ኢንተረስት ከሐስቡ ቡየም ዝነብሩ ማለት እዮም እና ብመጠን ክንነብር ክንከላለና ክብለኩም ኢለ ሓደ ግን ዕዳ ኣለና ናይ ፍቅር ዕዳ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ስለዚ ኣብቲ መወዳእታ እንታይ ኢሉ እቲ ግዜ መታን ሴፍ ክገብር መታን ክኸይድ ኣብቲ ብራውያን እንታይ ኢሉና እታ መዓልቲ ትመጽእ ከም ዘላ ፈሊጥኩም ነና ሓድኩም ተማዓዓዱ እምበር ከምቲ ገሊኣቶም ልማድ ዝገብሩስ ኣኺባኩም እንታይ ትግበሩ ኢሉ ኣይትሕደጉ ኢሉና ኣኺባና ዝሕድገና ሎሚ ብዙሕ ነገር እዩ ዕዳ በቃ ሚስተር ቢል ዝበሃል ክንከይድ ዕዳና ክንከፍል ገለ ክንሰርሕ ክንከላለና ኣሕዋተይ ይርዳእኒ እና ብመጠን ግን ክንነብር ክንከላለና እቲ ዝልቃሕ ባርያ ናይቲ ዘለቁሕ እዩ ዝብለን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ስለዚ ብመጠን ነበር ኢየሱስ ክመጽእ ኢየሱስ እንታይ ገብሪ ክመጽእ ስለዚ ቃል ኣምላኽ እንታይ ዝብለና መወዳእታ ኩሉ ነገር ቀሪብ እዩ ርእስኹም ግጥኡ ንጸሎት ከዓ ንቑሑ ኢሉ እግዚአብሔር ይመስገን ስለዚ ንጸሎት ክንነቅሕ ርእስና ክንክእል ኣለና ምክንያቱ ኢየሱስ ክርስቶስ ክመጽእ ነና ሓድሓድና ንመዓድ እምበር ከምቶም ካልኦት ልማድ ዝገብሩ ኣኼባና ኣይናሕደግ ኣኼባና ብዙሕ ነገር ኢና ንሓድግ ንምንታይ ሰብ ኣኼቡ ዝሓድግ ዝብል ነገር ንእሽተይ ክሳይ ገብረ ገለገለ ሰባት ብመገሻ እንድሕራገሹ ኣብዚ ኣኼባ ከይእከብ ይኽእል እዚ ምኹን እዩ ገለገለ ሰብ ድማ ብስራሕ ማለት ብስራሕ ክበሃል ከሎ ገለገለ ሰባት በዝዶብ እዮም ዝሰርሑ ምስ ቆልዑት እዮም ዝሰርሑ ምስ ገለ እዮም ዝሰርሑ ነዊሕ ግዜ ንሪኦም ኣንስቶም ጥራሕ ንሪኦም ገለገለ እንዳናፈቕናዮም ንጽልየሎም እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ይባርኮም ኣሜን ዶ ንሰርሕ ክንከላለና ዘይሰርሕ ኣይብላዕ ኢየሱስ ጎይታይ ኣነ ብስራሕ ብጣዕሚ እየ ዝኣምን ሰብ ክሰርሕ ክኽእል ኣለዎ ክልወጥ ክኽእል ኣለዎ ስድሩ ክሕግዝ ክኽእል ኣለዎ እና ገሊኦም ብኸመይ እዮም ገለ ሰባት ግን ብሓጢኣት ምስ ገበረ ሰብ እንታይ ይገብር ምስ ሓጢኣተይ ከመይ ኢለ ክኸይድ ሓጢኣት ገጽ እግዚአብሔር ይኽልክለካ ገጽ ቅዱሳን ይኽልክለካ ሕብረት ኣሕዋት ይኽልክለካ ድሕሪኡ ከመይ ኢለ ክሓብር ትብል ከመይ ኢለ ክመጽእ ትብል ከመይ ኢለ ክሳገብር ትብል ግን ብቀዳማይ ተንክፌ ነይረ ምስ ድኻም ካምጽእ ምስ ሓጢኣት ካምጽእ እግዚአብሔር ታገብረካይ ክፉሰካይ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኣምላኽ ከንጽሐካይ ነቲ ዝደኸመ ከምዚ ቃል ኣምላኽ እንታይ ይብል መሲልኩም ነቶም ብዘይ ስርዓት ዝመላለሱስ እንታይ ግበርዎም ይብለና ግንሕዎም ይብለና ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ብዘይ ስርዓት ዝመላለስ ሰብ እንተሎ ክግናሕ ክኽእል ኣለዎ ነቶም ተስፋ ዝቆርጹ ወይ ሕልንኦም ዝዓርቦም ከዓ እንታይ ግበሩ ኣፍጥንዎም ይብለና ነቶም ድኹማትከ ደግፍዎም ክብርና ኣምላኽ ይኹን እንደገና ከዓኒ ንሓደ ሓድኩም ከዓ እንታይ ግበሩ ተከሳስኡ ይብለና እግዚአብሔር ይመስገን ንሓደ ሓድኩም ኣምላኽ ንሓደ ሓድናይ ኣብዚ ንሓደ ሓድና ክሰርሕ ዘይጀመረ ኣብ ካልእ ነገር ከድካ ክሰርሕ ኣይክእልን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኣነን ዳዊትን ኣስቴርን ገለመላ ኣብዚያ ዘለና ኣርባዕተ ብቅድሚት ስለ ዘለዎም ፓስተርን ገለመላ መንፈስ የብሉን እዚ ቸርች ስለዚ በቃ ንኺድ በቲ ገለ ንግበር ገለ ኢልካ ትኸይድ እሞ ድሓር ኣብኡ ከይድካ ከምዚ በቃ ኣብ ዳዊት ገለ ነገር ኣሎ ኣብ ፓስተር ከዓ ከምዝሎ ኣብ ኣስቴር ከምዝሎ በቃ ነዚአን ክልተ ኣሕዋት ንራሄልን እንድሕር ወሲድናየን ከዓኒ በቃ ሪቫይቫል ክኾኑ መንፈስ ቅዱስ ክመጽእ ክሰርሕ እግዚአብሔር ብኸምኡ ይሰርሕኒ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኣይሰርሕኒ ስለዚ ነና ሓደ ሓድኩም ተጋዛዝኡ ብፍቅሪ ተጋዛዝኡ እዩ ዝብል እግዚአብሔር ይመስገን ብዘይ ስርዓት ዝመላለስ እንተሎ ግንሕዎ ክግናሕ ክኽእል ኣለዎ ዝደኸመ እንተሎ ከዓኒ ኣበርትዕዎ ነቶም ሕልንኦም ዝዓርቦም ኣፍጥኖም ኢሉ እግዚአብሔር ይመስገን ስለዚ ርእስና ክንገትእ ክንክእል ኣለና ሎሚ ርእስኻ ምግታዕ ዝበሃል ነገር እቲ ምክንያቱ ባይዘወይ መንፈስ ቅዱስ ከምኡ ዝብል ክልተ መንገዲ ከም ዘሎ ኣብ ውሽጥና ብዙሕ ዝዋጋኣና ኣሎ ስጋን መንፈስን ዝበሃል እቲኦም ከም ስጋ ዝመላለሱና ኣምላኽ ከስምርዎ ኣይከኣሎምን ይብለና ተሓሳብ ስጋስ ሞት እዩ ኢሉ ተሓሳብ መንፈስ ግን ህይወትን ሰላምን እዩ ኢሉ ሕጂ ክጅምር ከሎ ግን ኣብ ሮሜ 8 ዘሎ ቃል እዚ ዘንበበልኩም ዘለኹም ማለት እዩ ክጅምር ከሎ ነቶም ኣብ ብክርስቶስ ኢየሱስ ዘለው ኩነኔ ይብሎምን ኢሉ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ እቲ ኣብ ክርስቶስ ኢየሱስ ዘሎ ህይወት ዝህብ መንፈሳዊ ሕጊ ካብቲ ሕጊ ሓጢኣትን ሞትን እንታይ ገይሩና ይብል ሓራ ኣውፂና ሓራ ወፅየ እስከንበል በሉ ሓራ ወፂና ኢና ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሕጂ እቲ ስጋ ድኹም ዝኾነ ስለ ዝኾነ ክገብሮ ዘይከኣለስ ኣምላኽ ብምስሊ ስጋ ነቲ ስጋ ንወዱ ብምስሊ ስጋ ብምልኣኹ እንታይ ገይርዎ ነቲ ሓጢኣት ብስጋ ክኾነኖ ይብለና ምሽ ዶ
سلازي أبوشتنا هيوت ذهب منفساو حقي يسناي قويتانا يسوس كريستوس دما متسيو مالتي دحر أبو انتاي بلنا أبوشتنا دما قالس خمزلو يززاربنا منفسن سغان زواغا حساب سغا زبالالو حساب منفس سغا زبالالو اتا حساب سغا موتيلو سلازي نسغا خم سغا خنبركا سبعدو أيكونا اتيوم ناي كريستوس زبلو خاني نسغوم مسناي فتوتو تمنيتون أمسكال تاجرمي سجات سقيلي إسكانبر سجات سقيلي هيجي سجات سقيلي نبلا لنا مش حكي تزوج حق زي زواج أنا جن سجاي يسوع كريستوس قويتاي مخنيات وز سجا بتعمي أشجاري أبلع عني بلكا تولع أستين وعينا جر كايد اللي بلكا وعينا جر دحر بقى جي قرب ريلاكس موسيقى قال ملخ سمع دليل له لك شاور أقبرني بلك شاور تقبره خالق نجار ما على زي بولي زحتك بقى مشيت أني بلك استخلني بلك ألبسني بلك أزورني بلك ها بقى هذا جزء كم زي كلتنا دكنا سبيتنا دكنا نقول عثنا نقدي في ناس هذا جزء بقى نخيد وك نقبر كله أب هذا لوم بتاعت أبو هوتيلات جلس بقى قومو نقبر يبل سجا مالتي تسألي أي بلني أم بباي بلني بيت خرسيان كده أي بلني كم دا قبر كالوها دا قبت دا تألمكا تسفان دا قرص أترترنا بله تلقى يوم غمزي مرص حمد قال لقلق تبله تلقى ده هراي كأن سندات ألمكا يا غيد ده حرام ود أتا قديفنا يزخيد سجا ناب حمد منفس كان أبو هابي زولو أقل كيس باي بلك بتعمي خفوق سجا سلازي قال أملاك أنت إذا من تمني تخيط جزوزي أبز مواتي سجاكم حتيات أنجس يسوع كريستوس قيته سلازي يسوع كريستوس نسوه ياو من قد مخانو لازم منفس زي حزنا كل جزء أنت دخيمنا أنت برتعنا أبيت أملاك نمسا آمين يسوع كريستوس قيته ولا أنت حر عن زي كيلكم باريلا غيرهم أبيت أملاك بباريلا تسير كبيت أملاك مسا بيت أملاك نايفوسي بيتي ناي متصنع بيتي ناي حقوس بيتي يسوع كريستوس قيته أبيتي هيوتن برختن أو أبت حبرة حوات عزيز الله جابر يسوع كريستوس قيته باستر نحر زي ما تيسي أنا نحر عني وشت أي زسمع عنه خينو بق باستر نعي وشت أي سلام ما تنكسو معكم تسخ خلاله نبزي ولا دخيمكم تسخ خلاله ممت أخذ الصنان عسبالوز كبله بممت أخذ سي بله بل زيابلوا بممت أخذ سي زت أنا عسبالو زبارخ سبالو زفوس سبالو زحدث سبالو زبارخ سبالو تعرف كأخ أنت أخذ تقبر أم دا قد حلفه أنت أخذ تقبر يسوع كريستوس قويتاي ثلاث نبيت عملاق نمسع نخيل نمسبولو نسيت حقوس كيز من الجابير كالكو يسوع كريستوس قويتاي أنا يرداني دارجا قلت عمتن قلن 3 عمت نبيت عملاق يمسخن قن لبي بيت عملاق نير بيتيو ملي يمس بيتيو ملي نبيت عملاق زمس كل ما عالتي بقى لبي بيت كجابير يسوع كريستوس قويتاي باي ذا واي إذا بيت خرسيان زي ناتي بيت خرسيان مهانو دسي بلنا آمين تتصبقوا نجارو حدا نجار كنجاركم إذا بيت خرسيان زي بزح واقع خفيلهم ليه أنا بزح واقع خفيلهم لو بزح جنزب وتيو بزح جلا كيروما كم ذا عنتو وزبلكم أنا جلا سبات بتخيلنا جلا تجيرنا مشان بعد باستر 3 عام زخدون إحنا هيلنا هنجمرينا 3 عامت كيرناون كم ذا بتصحي ما زلون أنت بتصحينا من البات we don't know እግዚአብሔር ተረዲካ ይኸማን ንሱ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ግን እዚ ቤተ ክርስቲያን እዚ ናተይ አሜን አሜን ዶ ናይ ደቀይ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ምክንያቱ እዚ እቶም ዝጾንሑስ ነቲ ህዝቢ ርስቲ ገዲፎም ልኸይዶም እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ይባርኩም ክብሪ አምላክ ይሁን ስለዚህ እንተ ደኺምና እንተ ፈርቲዕና ሁሉ ግዜ አበይኩም ሁሉ ክንከላለና አቤት አምላክ ክንሁሉ ክንከላለና
حدا جزء بقى تعبيتنا نبيت أملاك كين متسز جبرنا جس أسراتهم جاتهم ولا عندي منفس يبلون قل زبال زرب أنا بتعمي سمع منفس أملاك زي بلو كريستيان يلا آمين آمين ده آمين ده عبتي أنا قويت عبرخ عندي تقبله church يركب كله church يركب كلن قدسان ملأخت مسيلهم يمزر رأيين إذا قرهنا تزيق زابير يملسلكم آمين ده إذا قرهنا تزيق زابير يملسلنا كبرنا أملاك يكون أنا عبتي كامب ما عين مسمس أخو كلتا إكستريم ري تحدي إكستريم قال أنت وليدات رح تدهني بمولاد ولد راح نزيد أجي أب كلام لخ زولين مالت نمنتاي معس كلا إلى ما بزعبو هجي كزارب كسايبلين جن أنستي تعززة ده جن هذا ما أيقل كم زي تشوفينا نيقل جلا زبل تمرت تاتالو I don't know هذا حوناي بتعمي زشجر منفسي زلو እግዚአብሔር ዲ ተዛሪቦ ሰብ ዲ ተዛሪቦ አይፈልጥኔ አብ አሜሪካ ይዝነብር ነይሩ አብ ዳላስ ተዛሪቦ ይዝነብር ነይሩ ካብ ዳላስ ናብ ከይዱ ናብ ኢትዮጵያ ኺዲልን ይሉ እግዚአብሔር ናብ ኢትዮጵያ መጽ ማለት ኢትዮጵያ ከምዛ ቦሊቦል ተቀቢሎም እቲ ምስዳዲ ነይሩ እቲ ሕብር ዓይንኻ ገለገለ ዝበሃለሉ ዝነበረ ናብ ኤርትራ ምስከደ እቲ ንሱ እንታይ ዝብል አምላኽሲ بيت خرسيان قال كيف قلقل زي عمل اخت زي هيبني يزبل هذا جزء نايمن دمت نسمع كنت انك كان كلالنا أباقي دمت أي سمع عين يزبل جزابير مسكن اتين تنسى يسوع كريستوس زبسرة أولدين آمين ده يسوع كريستوس كسب موت زبطحو نساتنين نهاريات زأخاقبو نساتنين يسوع كريستوس قويته أبز بيت خرسيان نازله نساتنين بقى مش قالوا سولوس يصلي ربع بسوني يصلي عربي يصلي صوم صلوت نيرون حج صومنزي بقى زنقاق حين እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ይባርክ እንስከበሏል يعني بحكي هجي قال كده قلقل ملأختي زي أطرح هايلو حجيت يوم أبوز نبرك أقلقل ثاني كمزي نحاد حتى أنقل عسيك كمزي كوبايا كمزي ما أذكرك زقمت كمزي خدانن دو قلدو قال مليلو زقمت أبوز إحنا قرارو نسوا مالتي موزيا نات كامل أخت سلزغنا بس خاطر حقت كبرات تخل أكبن بقى تزاربن مهرن تسمعين أخذ صبو جنك سمعوا سلزي كلا نسخة قبيز دليل مسيلكم كباستر كباقلقالي أقلقالي منهم كقبر أي كلني بايزوي ده تبع سينا برمالتي حجي تحدي إكستريم زي تحدي إكستريم كأنت عايزخون أنا ملوكتي نيشتي كرسوسي بلت نيشتي أملاخي بلت نيشتي بقى نيشتي أملاخي إيلوسي أي موتني نزل علم بهوتي زنبر أبز مدر بسجا زبل سب كاني أو عند أي أقاتي منا مالتي أنا بتعمي كبت challenge نيرنا حجي إذا زيهم بفلا زيهم كم زيهم عين السبات منفس يبلوني إلو ززارب زيهم كم زيهم عين السبات مش الله جن قال أملاك أنت يزبل مسيلكم تبرتع دخامتهم دخمات كتصور نرؤس خابها كيبل يجيبوا إلو برتع أنت خين كاس نتوم حيلات حف كتبل كنت كنا نزي كناس كتتنسي إجابير تغييرك كبيك إجابير مسكن حيل إجابير زهبة كاسي نختت أنا نعي منفس إجابير سأبلع عليه إنه دخاتات كبسرومي دخاقوين كاز كنا نكان دحراقوين إجابير منفس يبل إذا منفس زي شك جبرك خلاله يسوع كريستوس قويته أملاك جن ندخاتات كبسرو كبينيل محزونات أبكندي حقومشتي زود كده فعلهم إجابير مسكن يسوع كريستوس قويته سلزي حدا كابتي نبيت أملاك زيمت أنا خانتاي تعبيتناي بقى كميل أنا مزيوم يكفل كلا يبل مال أنا أبون ودن منفس قدوس اندحر أنا بخامس يوم نسخة أنا بحوخة أنا بحفت خزيت مثل تغينكا مغنياتنا أملاك فكريت بالنحر راقينكاس نتي أبقون خازول لحو خزيت فكرون تغينكا حساوي إخا إزبلنا إكزابيركا يسوس كريستوس قويداي سلازي تملاش فقري بزي زد لنا كبرنا أملاك يخون سلازي كل جزء كم تيوم لماد زقبرو أخيبانا أي نحدك
ኣብዚ ሕጂ ዘለና ዘመን ግን ክንሪኦ ከለና ኣብ ገዛይ ኮይነ ስለዝርኢ ቢቱ ብላይቭ ስለዝከታተል ብገለ ዝብል ነገራት እውን ኣሎ ብላይቭ ኮይንካ እውን ከምዚ ፓስተር ብዙሕ ግዜ ዝዛረቦ ብጣዕሚ ደስ ዝብለኒ ቃል ኣሎ ንስኻትኩም ስለ ዘለኹም ኢና ኣብዚ ዘለና ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ስለዚ ኣብዚ እንድሕር ሃሊኻ ብምርኣይ ኣሕዋትካ ምፅንናዕ ስለ ዝኸውን ናብ ቤት ኣምላኽ ኩሉ ግዜ ክንመፅእ ክንክእል ኣለና ክብርና ኣምላኽ ይኹን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ስለዚ ኣብቲ መወዳእታ ሓደ ቃል ከንብብ እሞኒ ክንውዲ ኢና ኣብ ቀዳማይ ጴጥሮስ ኣብ ዕብራውያን ዘላ ቃል ክንውዲ ኢና እግዚአብሔር ይመስገን ክብርና ኣምላኽ ይኹን ነቲ ብዛዕባ ንዛረበላ ዘለና ትመጽእ ዓለም ሳብ ትሕቲ መላእኽታይ ግዛኣን ግናኸ ሓደስ እኮ ኣብ ሓደ ስፍራ መስኪሩ ሎ ከምዚ ኢሉ ሰብ ንስኻ ትዝክሮ እንታይ ወዲ ሰብ ንስኻ እተኣልዩ እንታይ ካብ መላእኽቲ ጉሩብ ኣናስካዮ ኣኽሊል ክብርን ግርማን ከለልካዮ ኣብ ግብሪ ኣዳውካ ኸኣኒ ሸምካዮ ይብል ነቲ ብምኽንያት ኣብ ቁፅሪ 9 ዘሎ ቃል ደጊመ ከንብብ እግዚአብሔር ይመስገን ነቲ ብምኽንያት ስቃያት ሞቱ ገለ ቁሩብ እተታሕተ ኢየሱስ ግና ብጸጋ ኣምላኽ ኣብ ክንዲ ኩሉ ሞት ምእንቲ ክጥዕምሲ ኣኽሊል ክብርን ግርማን ደፊኡ ንሪኦ ኣለና ይብለና ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ እዚ ኣይኮንኩን ደለይ ባይዘወይ ታ ደልያ ዘለኹ ኣብ 4 ቁፅሪ 8 ያዘላ ካብ 7 ጀሚረ ከንብበ ዕብራውያን ንሱ ብዘመን ስጉኡ ከሎ ይብለና ብብርቱ ዓውያትን ንብዓትን ናብቲ ካብ ሞት ከድሕኖ ዝከኣሎ ጸሎትን ምህለላን ምስ ኣቕረበ ብዛዕባ ንኣምላኽ ምሁርሁ ምስ ተሰምዐን ወድኩ ክነሱ በቲ እተሰቀዮ ስቃያት ምእዛዝ ተማሃረ ከም ማዕርግ መልከ ጻዲቅ በኣምላኽ ተሰሚዩ ፍጹም ምስኮነ ኸኣኒ ነቶም ዝእዘዝዎ ዘበሉ ኩሎም ናይ ዘለዓለም መድሓኖም ምኽንያት ኮነ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ኢየሱስ ብዘመን ስጉኡ ከሎ ብብዙሕ ስቃይ መከራን ብብዙሕ ዓውያትን ንብዓትን እንታይ ከም ዝገበረ ከም ተሰቀየ ምእዛዝ ድማ ከም ተማሃረ ይነግረና ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ስለዚ ንሕና ድማ ኣብዚ መወዳእታ ኸ እንታይ ዝብል ብኣምላኽ ሊቀ ካህን ተሰሚዩ ፍጹም ምስኮነ ኸ ነቶም ዝእዘዝዎ ዘበሉ ብምልኦም ናይ ምድሓኖም ሊቀ ካህን ኮነ ይብለና ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ ምእዛዝ ዝበሃል ኣሎ ምእዛዝ ሐዋርያት ምእዛዝ እምነት ክንተክል ጸጋን ሐዋርያነትን እንታይ ገበርና ተቀበልና ይብል እግዚአብሔር ይመስገን ስለዚህ ክንጽልይና እግዚአብሔር ምሳና እዩ አሜን ስለዚህ ና አምላኽና እንዳተአዘዝናዮ እንዳخبرናዮ ክንነብር ተጋዛዚና ክንነብር ኩሉ ግዜ ናይ ዕዳ ፍቅር ከም ዘለና እንዳሐሰብና ክንነብር ይግባአና እግዚአብሔር ይመስገን ጎይታ ኣብዚሁ ይባርኩም ክንጽልይና ኣብዘለና ይኾይና يحواتي لومي أملاك جرهنتكم يملسو أملاك كن عنكم يملسو أملاك ناي بيت كريستيان نافقتكم نبيت كريستيان ممتعكم ولا دخيم كامتع ولا بسفلا لنجر حلل بل نبيت إجابير متع ولا حميم كامتع ولا مسحتيات كامتع ولا مسدخام كامتع يسوع كريستوس قويتاي أملاك إجابير بود خاب يسوع كريستوس عزيز مسجنك الله نزبخا مصنع سلاز غبركا مسكنك اللهم قالكا سلاز تزاربكانا دما تمسكن እግዚአብሔር ጎይታ ሰራዊት አቦ ሎሚ በማዕዱ ኮይኖም ዝርኢና አቤት አምላኽ ንምምጻ ገና አቀብ ዝኾኖም ሎሚ ጋሮም ይፈታሕ ንብላለና ብሽም ኢየሱስ ክርስቶስ ይፈትሑ ንብላለና እግዚአብሔር ጎይታ ሰራዊት አቦ ናቤት እግዚአብሔር ንኺድ ምስቦል ንተሐግስኩ ከም ዝብል አቤትካ ዝነብሩ ጻኔም ኃይሎም ባአኻ ዝኾነ ብልቦም ንመንገድኻ ዝሐስቡ ዝብልና እግዚአብሔር ቃል አውሽጦም ኩውጥም እግዚአብሔር ንጽልይ ያለና ሎሚ ተንክፎም ንነፍስ ወከፍ ምትንካፍን ምትንሳን ይኹን አምላኸይ ኩሉ ክብርና አኻነ በይነኻ ንበካለና ንህዝብኻ ስለተሳግሩና መስግነካለና ኣብዚ ዘላ ነፍሲ እግዚአብሔር ብስቃይ ብተስፋ ምቁራጽ ብምሕላል ብድኻም ዘላ እግዚአብሔር አቦ መንፈሳዊ ምሕላል ይኹን ስጋዊ ዝኾነ ይኹን ሽግር ዘላ ነፍሲ ከምታ ዝኣተወታ ከይትወፅእ ሕጂ
بمنفس كات بصحة اللي على مدهساس كخون متنكف كخون متصنع كخون متنسأ كخون بشم يسوس اللي على أجان أنت وتصعنو يسبر كمبر يسبر مرجم يسبر تسفى مقراط يسبر محلال يسبر بشم يسوس كريستوس ناينات أنت منفس أبز بقى يحلف بنجر كله تمسجن بيسوس سم آمين. እግዚአብሔር ይባርኩም።